اهلا بكم. اون فا كورجي ليكزارسيس سويفون هكا كي الفيكتوريا فيه برشا معلومات تحفونا برشا وباش نشوفوا كيفاش نحاولوا للماكسيموم نسهلوا الكوركسيون سواء دو كوردوني دو 1 بي دو كوردوني 5 3 سي دو كوردوني 7 0 او دو كوردوني 9 demi اي ان demi مونتري كا ا بي سي تان تريانجل ريكتانجل ايزوسيل اون جينيرال لي كيستيون هذو نديم جو حتى في لي دوفوار دونك اون فا سهل برشا من الاولى اللي تعلمناها كيفاش نحسبوها. Donc on voit quelle est la distance AB. Déjà que tu as la formule dans l'exercice précédent, mais on va dire égale racine de xb moins xa au carré plus yb. Mais je ne vais pas se concentrer sur le calcul, l'essentiel est de savoir ce qu'on fait. Donc AB نجم تكلكلو لي كوردوني دي فيكتور ا بي ديريكت وبعد تخدمو عندكم برشا دي ميثود دونك ولا نطبقو لا فورميل اللي كتبتها ديريكتومون اتيغا 5 موان 2 كاري بلس 3 موان 1 كاري وصعوبة لنا شوي ايكال راسين دو 3 كاري بلس 2 كاري 3 كاري 9 بلس 4 يقال راسين كاري 2 13 وماذا بينا نعملوها في إطار خاطر نحتاجوها AB يقال راسين كاري 2 13 تبدأ خدمة منظمة وريقلو باه بكالكيلي أسي الفورميل هاني كاتبها الفوق الفرق الوحيد باش نكتب أسي وكاري باش ندفيروسي شوي الحكاية بتشدو برشا حوايج في روسكم وكاري بلس غريك سي وانزي غريك ا وكاري انا باش نخدمو اترمو وكاري باش ما يقلقكمش راسي 7 موان 2 لتو وكاري بلس 0 موان 1 لتو وكاري ايكال 5 وكاري يزور لي هكا اسهل 9 وكاري نلقو 26 نعم نجمو نكتبو ديريكت دو نستعملو راسين تاعنا ا سي راسين كاري دو 26 نسطرو عليها ونعملها في الإطار باه اش مازال لونغور لاخر هو بي سي كيف كيف نفوا كالكيلي بي سي وكاري يقال 7 موان 5 لتو وكاري بلس 0 موان 3 لتو وكاري إتيكال 2 وكاري بلس 3 وكاري يقال 13 2 longueur positif BC R tour racine de 13 encore fait l'ital quand la soupe de TC et le BC ou l'AB sont égaux mais alors on dit AB est égal à BC égal racine de 13 dans ce sous le choix j'ai dit s'il vous plaît réciproque du théorème de Pythagore mais dans ce sous le choix que l'on crée dans le 9e année AB au carré plus BC au carré est égal à AC au carré à l'aise خاطر لاحظتنا اللي هي 13 plus 13 est égal à 26 نجمو تكتبو دابري لا ريسيبروك دو تيورام دو تاليز لو تريونجل هذيك ريكتونجل في البي دونك ABC كان جنب المعلومات اللي عندي ABC ايتان تريونجل ايزوسيل ايتان تريونجل هكا باش نكتب تريونجل ريكتانجل ايزوسيل فو بريسيزي لو بوان اون بي دوزيام كيستيون نرجعولو نقروه فيريفي دوزيام مو ا سوا سي سا لو سيركل سونتر او اي دو رايون راسين كاري دو 26 سور 2 فيريفي كو ا بي اي سي سون دي بوان دو سي اي كو او اي لو ميليو داسي سي اون سامبل فيريفيكاسيون لكن واحد يرد بال دوزيام مو ا باهي اول حاجه باش نعرفو ان بوان ام ولا اللي هي ابارتي ا سي شنو معناه سينيفي ديريكت سونتر تاع سي هو او يلزم او ام نلقاو راسين كاري دو 26 سور دو ونرجعو للنونسي قال لي فيريفي اسواسي لو سيركل سونتر او ادريون دونك ان بوان دو سيركل سي يلزمها نصورها لهنا هذه سيركل
des centres E, presque. Donc, un point M du cercle C, il se met qu'on M égale oreille. Donc, quel est mon vérifié? Donc, je veux calculer la distance AA au carré. Égale 2 moins 9 demi au carré plus 1 moins 1 demi au carré est égal 25 sur 4 plus 1 quart. Un demi, 9 sur 26 sur 4. D'où EA, les hachettes de bain, racine de 26 sur 4. شوفوا القواعد اللي اسمهم في المات يقال راسين دو 26 سير راسين دو 4 راسين دو 4 يقال 2 دونك يقال راسين دو 26 سير 2 دو يقال الريون دي سيرك اللي هي ام ار هذا اللي حكينا لي دونك ا ابارتيان ا ابارتيان سي اللي واضحه دو ميم بي او كاري باش نكتب الريزلتا ديريكت يقال ان كار كيف كيف اللي لقيناه بلس 25 سير 4 يقال 26 سير 4 دونك EB est égal à racine de 26 سير 4 par suite on le donc B appartient à C. De même c'est que EC est de kif kif, c'est égal racine de 26 sur 2 plutôt, c'est le hal, c'est racine de 4 égale à 2. Donc, C appartient au cercle C. Théo, Narjol énoncé, je guette, ça y est, on a démontré que, on a vérifié que AB et C sont des points de C, E est le milieu de AC. Narjol est définition, Mazabi n'a dit, mais on a une référence, Nechtombi, théorème, corollaire, elle est hier. Donc, نكتبو ديفينيسيون تاعنا A إتوال C سا هذي إتوال C نقصد بها مليون ها واش نكتب باه الكوردوني نتاعها إكس C بلس إكس A سير 2 وكريك A بلس كريك C سير 2 نعرفها ويلزمكم تحفظها ألور جو فو لاس لو كالكيل Alors, A étoile C, de coordonnées 9 sur 2, et 1 demi. Or, je te retourne à la base. Tu sais que les coordonnées financières de Chatel, les coordonnées de E, sont 9 demi, ou 1 demi. Qu'est-ce que ça veut dire? C'est-à-dire que A étoile C, il y a 9 demi ou 1 demi, ou il y a les coordonnées de E. Donc, E, je te mets le business de A étoile C, par suite. Do E égale A étoile C ou E est le milieu de B. نعملو interprétation تولي الحكاية في الكستيون اللي بعد B. عندنا قلنا E إلى مليو دا AC اش تعطينا الحكاية دي ونعرف ان C هي سيركل دو سنتر E ودو ريون قداش مش عندنا فيه تو ريون لسانسيال مش تعنينا الانتربريتاسيون دي دو ريون راسين كاري دو 26 سور دي باهي هل هي اطوال C هذا تقول ان الـ A و C بالطبيعة هما دي بوان سوسون دي بوان دو سي والأو المليون نتاعها دونك ا سي إيتان ديامتر دي سيركل سي دونك ا سي إيتان ديامتر cercle C. Mais,
m'engage aux troisième question. Sachant construire si hanjin, sachant que déjà la construction tassé il khalliha lkom walesh. Taw ana lqit e hi milieu de ac. Ou l'A ou C, عندكم le coordonné نتاعها. Tamlou le milieu نتاعهم اللي هي E ou torsmo cercle qui passe par E اللي هي le milieu de ac ou تتعدى من le centre E et des points A ici. Donc sachant que si AB égale 45 degrés, quel est l'angle ACB? Troisièmement. شوفوا l'exercice qui fait ce marbot de base. Mais je ne connais pas ABC est un triangle rectangle isocèle. D'après la première question, شوفوا المات قديش مهم. الوتيماني دو باز وش يقول؟ مش يقول زائد مثلث قائم ومتقايس الضلعين الزوايا نتاعه عنده زوج زوايا متقايسين اللي هما الزاوية ACB والزاوية CAB. إذا كان قائم في B قيس الزاوية 90 واحدة 45 قديش باش تطلع لك؟ بتبيعتها باش تطلع 45 دوغري. ميرسي بيان، على بروشان.